ونصلی علی رسولہ الکریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس وقت 27 جولائی 2021 بروز منگل کو رات 8 بج کر 45 منٹ پر شوگران کے اس حسین و جمیل پہاڑی پر ہم اپنے ٹورسٹ کے ساتھ موجود ہیں، ابن قاسم پبلک ہائی سکول جھوک اترا۔ اے خوبصورت منظر ہے، ہر طرف بادل ہی بادل ہن، ٹھنڈک دا سماں ہے، دل کوں ایویں سکون ملدا پئے۔ لطف تھئی ہے، اگر گھر بݨاوݨ ݙیندن، سلھاں پچا ݙیندن، سیمنٹ ݙے ݙیندن، پچھے اتھیں بݨیندے ہیں، ٹکدے ہیں، ول مزہ ہوسی۔ عادل صاحب، کیویں خیال ہے، اتھیں رہوں نا؟ بالکل، بالکل، اساں پلاٹ گھندے پئے ہیں، ہݨ اتھیں اپݨا مکان بݨانے ہیں۔ ماشاءاللہ۔ بہت شکریہ۔ میرے اللہ کا عظیم احسان پاکستان، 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 پاکستان۔ سارے بادل ہن پچھوں سئیں۔ بہترین حسین جمیل منظر۔ پہچان پاکستان، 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 میرا جی جان پاکستان، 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 میرا وجدان پاکستان۔ سئیں رانا پونو صاحب سارے پچھوں کھڑن تھئے، ساکوں مختلف نظریات کنے آگاہ کریندن۔ وݙیاں تے وݙیاں ڳالھیں ہوندن تے دھاوݨ والے آہدن ساکوں نوجوان ہی وے، ہݨ اے آپ کمبل پئی کھڑن۔ اللہ انہاں دی حیاتی دریہہ رکھے۔ آمین۔ میرے وطن کا ذرہ ذرہ مظہر نور الٰہی، پیر و جواں اس ارض پاک کا ہے مصطفوی سپاہی۔ اہل ایماں کا حسین تر جہان پاکستان، پاکستان، پاکستان۔ الرحمن الرحیم۔ اے شوگران دا علاقہ ہی وے، بڑا حسین و جمیل منظر پیش کریندا پئے تے ہر طرف کالے بادلیں دے اتے چٹے پہاڑ لاتھن تھئے، برف نال ڄمے ہوئے تے چٹے بادلیں دے کالے پہاڑ پتھریں نال ڄمے ہوئے لاتھن تھئے۔ بڑا بہترین خوبصورت علاقہ ہے تے اے گہرائی ہے ایندی، پتہ نہیں کے تک ویندی پئی ہے، لیکن مختلف قسم دے جڑی بوٹیاں وی ہن۔ اساں اتھاں پودنہ وی ݙٹھے اور ساڳ وی رہدا پیا ہا۔ تے ناشپاتیاں ہن، اخروٹ دے درخت ہن، مختلف قسم دے ہن۔ اے پچھوں سارے بہترین مناظر، ہوٹلاں، مختلف شعبہ ہائے زندگی دے نال تعلق رکھݨ والے لوگ اتھاں آئے پئے ہن، اپݨا انجوائے کریندے پئے ہن، زندگی دے اے منظر گزریندے پئے ہن۔ لیکن ہݨ تھوڑی جی ساکوں ایویں گرمی محسوس تھیندی پئی ہے، حالانکہ شوگران اچ اساں کدی گرمی نہیں ݙٹھی۔ سجھ ایویں نکلدا پئے تھوڑا تھوڑا، تے اوں سجھ دی بدولت کیا آکھیندے، اتھاں ساکوں ایویں تھوڑی جی گرمی محسوس تھیندی پئی ہے۔ پچھوں ہک فیملی اپݨے بچیاں کوں کھلیندی پئی ہے، ول اپݨا جھولے جھولدے پئے ہن۔ بہترین قسم دا اے منظر۔ پاکستان کے پیارے لوگو، پاکستان کو سمجھو، رب کے عطا کردہ اس گھر کی عظمت شان کو سمجھو۔ دل کی مسجدوں میں گونجتی اذان پاکستان، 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 پاکستان۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، پہلی دفعہ شوگران دے ٻوٹا ݙٹھے سے۔ اے تہاکوں تازے سیب پٹ تے ݙیندیاں ہن۔ ہن تھوڑے جی کچے لیکن مٹھے کھنڈ ہن۔ اے ݙیکھو، بہترین قسم دے۔ مزہ تہاکوں او چکھیندیاں ہن، ݙکھائے اے ݙے۔ آہا ہا ہا، ٻہوں مزہ آ ڳیا سی۔ مٹھے کھنڈ ہن اور بہترین لڳدے پئے ہن۔ ہک ٻیا وی چھکیندے پئے ہیں، کیونکہ پہلی دفعہ ساکوں ملین، لہذا اے ٻیا چھک گھدے سے سئیں۔ ہک دل آہدا پئے ٻیا وی چھک گھنوں، اے جیڑھا تہاݙے سامݨے اکھیں دے پٹیندے پئے ہیں، کوئی دھوکہ فریب کائنی سئیں۔ ہک ٻیا وی چھکیندے پئے ہیں، اے اتوں کھڑے تھیا۔ استاد محترم انصر صاحب موجود ہن۔ اے پچھوں بیگ، سکول بیگ لݙی ودن، کتھاں ڳئن ݙسدے نہیں پئے، اے کھڑن سئیں۔ سکول بیگ لݙی ودن، انہیں دے سکول بیگ دے اندر پیندے پئے ہیں تاکہ اساں اپݨے یورو اچ ٻہہ تے دوستیں کوں کھواؤں، آپ ہی کھاؤں اور انہیں کوں ݙسوں ساکوں اے فروٹ ملین تاکہ لطف اندوز تھیون، ساکوں خوشی دا سماں ہووے، ہک محبت پیدا تھیوے، کیونکہ بعض لوگ انج ہن جیڑھے ہک ٻئے دے چہرے کوں ݙیہدن، ایوں منہ پھیری ویندن، ایں چا کریندن۔ بہرحال، اللہ سارے ساریں کوں ہدایت ݙیوے، محبت، پیار، اخلاص ݙیوے، رحمت دی چھاں ساݙے اتے سٹ ݙیوے، تاکہ اساں ہک ٻئے دی ناراضگی دا سبب نہ بݨوں، محبت دے نال رہوں اور سفر چنڳا گزرے، بہترین گزرے۔ جزاکم اللہ۔ سبز ہلالی پرچم گنبد خضرا والا رنگ ہے، پرچم کے اس پیارے رنگ پہ ساری دنیا دنگ ہے۔ تجھے اللہ کی نصیب ہو امان پاکستان، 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 پاکستان۔ پاکستان، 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 پاکستان۔